اسان جي بابي سائين جو واقعو تان اسان جي سامهون آ. ڪيئن ويچارو بابو سائين ڄام شوري مان واعظ ڪري لوڻي ڪوٽ مان نڪتو آ. گاڏي هلائيندو ٿو اچي. حاجي صاحب بابا سائين سان گڏ آ. ٻيو ڇوڪرو محمد يحيٰ اهو به بابا سائين سان گڏ آ. بابا سائين جن ڪچهري ٿا ڪندا اچن. بابا سائين رستي ۾ بوتلان ٿا پيندا اچن. بابا سائين رستي ۾ بسڪوٽ ٿا کائيندا اچن. پاڻ بابا سائين جن گاڏي هلائيندا هلائيندا پيا آيا. هوڏي جلسو پير مڱي ۾ ٿيڙيء جي ڀرسان. وري جلسو هو شڪارپور ۾ حبيبيه مدرسي ۾. ها بابا سائين جن رابطي ۾ حاج فرمايو مان اچان ٿو جلسا به ڪندم. سڀاڻي وري مون کي عمري تي وڃڻو آ ۽ بابا سائين جن هڪڙي پنهنجي گهر واري به اسان جي امڙ به عمري لاء وٺي پيا وڃن. او منهنجا عزيزو خوشيء جي لهر اها ڪنهن کي خبر ئي نه هئي ته بابا سائين جن گهڙيء جا مهمان آهن. خبر ئي نه پئي. ٻڌايو ويو ته سائين ميکي صاحب جو ايڪسيڊنٽ ٿي پيو آ. الله اڪبر ڪبيرا او منهنجا عزيزو زمين پيرن هيٺان نڪري وئي. چڱو ڀلو بابا سائين ها ها پاڻ گاڏي هلائيندا ويا وري موٽيا ها ها جلسن تي اچن ٿا. ٻئي ڏهاڙي تي عمري جي تياري آ. بوتلان پيندا ٿا اچن. بسڪوٽ کائيندا ٿا اچن، ڪچهري ڪندا ٿا اچن، اها گڏ وارن ماڻهن کي به خبر ناهي، حاجي صاحب کي به خبر ناهي، محمد يحيٰ کي به خبر ناهي ته سائين ميگهو صاحب ڪو ويچارو ٻٽن گهڙين جو مهمان آ يا اسان کي به خبر نه هئي ته بابا سائين جن ٻٽن گهڙين جا مهمان آهن. او منهنجا عزيزو ٽيڪٽر ٽاليء جو بهانو ٿيو. گاڏي ڪنٽرول کان بابا کان نڪري وئي، گنجي کيڙيء ۾ زمين ۾ ڪلٽيون کائيندي وئي. الله اڪبر ڪبيرا بابا سائين جن کي شهادت ملي. هاڻي ساڳي گاڏي آ، بابا به موجود، حاجي صاحب به موجود، ٻيو ڇوڪرو به موجود، پر انهن جي زندگي هئي ته ٿورا معمولي ڌڪ لڳا، هفتي ۾ تيار ٿي ويا، گهمندا ڦرندا پيا وتن. ۽ بابا سائين ويچاري جو ٽيم پورو ٿيو، دنيا جو جهان ڇڏيون هليو ويو، ڪوئي ڪنهن جي وقت تي نه مرندو، هر ڪو پنهنجي وقت تي پاڻ مرندو، اذا جاء اجلها لا يستاخرون ساعة ولا يستقدمون. اڃا وڏي آواز سان. مان کي هڪڙو دوست پيو ٻڌائي ڪراچيء ۾، چيائين سائين ابراهيم بس ڀرجي نڪتي ماڻهن سان، ماڻهو سڄي بس کي ڀري ڇڏيو. رستي ۾ اوچتي بريڪ لڳي. بريڪ جو لڳي ته گاڏي جي ٽائرن بس جي ٽائرن چيڪٽ نڪري آ، دونهان نڪتا. ماڻهن رڙيون ڪيون، ڇا ٿيو، ڇا ٿيو؟ سڀ ڀڄندا آيا، ٻڌائن پيا، چين سائين هيئن جو وڃي دينور کي ڏسون ته ويچارو دنيا جي جهان ۾ آهي ئي نه. ڏسو الله جي قدرت، ڇڙي ان جو موت لکيل هو ته اهو ئي مئو. بريڪ ڪيئن لڳي؟ جيڪڏهن ائين ئي مري وڃي ها گاڏي هلائيندي هلائيندي ڊريور اٽيڪ پئجي ويس ته سڄي بس ڪلٽي ٿئي ها يا بس ڪاٿي لڳي ها ته ٻيا ماڻهو به مرن ها پر ڪوئي ڪنهن جي جاء تي چئو نه مرندو. هر ڪو پنهنجي جاء تي پاڻ مرندو، پنهنجي وقت تي پاڻ مرندو. قرآن مجيد ۾ الله فرمايو بأي ارض تموت مان الله توهان جي لاء موت جي جاء به مقرر ڪئي آهي. ٽائيم ته توهان جو مقرر آهي پر توهان جي لاء زمين جو ٽڪڙو به مقرر آهي ته فلاڻو فلاڻي جاء تي مرندو. فلاڻو فلاڻي روڊ تي مرندو، فلاڻو فلاڻي زمين ۾ مرندو. موت جا مارو انتظار ۾ اتي ويٺا آهن. تنهنجي ڪري مان توهان سڀني کي گذارش ڪرڻ آيو آهيان، سڀني کي ايلاز ڪرڻ آيو آهيان، سڀني کي منٿ ۽ ميڙ ڪرڻ آيو آهيان. الله جو واسطو اٿو، جلدي ڪيو، دير نه ڪيو. موت جي تياري ڪيو، پنهنجي رب کي پرچايو، پنهنجي الله کي ريجهايو. ڪل من عليها فان ويبقي وجه ربك ذو الجلال والاڪرام فبأي آلاء فبأي آلاء فبأي آلاء فبأي آلاء ربكما تڪذبان.